السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ میرا ناں ملک مشتاق حسین، تسی یوٹیوب ویکھدے پئے ملک مشتاق حسین ولاگ۔ جلدی جلدی کریں بھائی جان، میرے چینل پر جیڑھے بھائی دوست نئے نئے آئے ہیں، برائے مہربانی کریں، سب توں پہلے بھائی جان دی سپورٹ کی ضرورت ہے، سبسکرائبر کریں، انشاءاللہ ویڈیو واچ ضرور کیتی کرو بھائی جان۔ بہت ہی اچھی تے بہت ہی زبردست ویڈیو لے کر روزانہ بیس پر ولاگ لے کر حاضر ہوتے ہیں۔ سب توں پہلے جناب جلدی جلدی کریسو، ساݙے چینل نوں سبسکرائب کریسو، اس توں بعد اساں چلساں اپݨے اچھے توں اچھے ولاگ واسطے۔ میں تاں اڄ بڑا جناب تہانوں کل دا جیڑھا سٹیج ہئی، او تہانوں کل دا وی وکھایا جناب، ڳئے سے تے شادی دے پروگرام تے اتھے ویکھیا سے تے انشاءاللہ اڄ بہت ہی اچھا تے بہت زبردست ہے۔ ماشاءاللہ میرے کول اڄ موسم کی یہ صورت حال ہے، کیونکہ میرے پاس اڄ بہت گردش ہے، بادل چھائے ہوئے ہیں، کجھ ماڑے موڑے بادل ہیں تے بالکل اس ٹائم موسم کی صورت حال ہے بہت ہی اچھی تے بالکل سورج آفتاب ہونے والا ہے۔ اس ٹائم دیکھ سکتے ہیں، کیمرہ مین دکھا سکتا ہے کہ وہ سورج آفتاب ہو چکا ہے۔ ایسا گھمائیں ذرا، سمجھ نہیں آتی۔ سورج بالکل آفتاب ہونے والا ہے۔ الحمدللہ بالکل میں تو خیر خیریت نال ہیں۔ آپ سنائیں کیسے ہیں جناب؟ سب دوست میں تاں خیر خیریت نال ہوسو تے ہݨ اساں چلساں ہیں۔ اڄ تہانوں وکھیسوں کہ خوبصورت بہت ہی اچھی ویڈیو۔ ویڈیو توں پہلے جناب ویسو ساݙی ضرور توں ضرور سپورٹ ضرور کریسو بھائی جان، انشاءاللہ سپورٹ کی ضرورت ہے۔ ماشاءاللہ بھائی جان سپورٹ کریں ملک مشتاق حسین چینل کو تے اچھے توں اچھے اڄ سیر واسطے نکلیا سے، الحمدللہ او سیر پورا کریسوں، تہانوں وی سیر کراندی جناب ویڈیو دے وچ تہانوں وکھیسوں، بہت ہی اچھا تے بہت ہی خوبصورت سیر ہوسی۔ ماشاءاللہ اڄ اساں پہنچے اپݨے سیر گاہ دی جاہ تے، ریگستان علاقہ ہے، تھل دے علاقے تے پہنچے جناب، جتھے خوبصورت ٹبے، خوبصورت ماحول، پرسکون زندگی گزارݨ دے طریقے، انشاءاللہ بہت ہی اپݨے دیسی رواج نال چلساں، انشاءاللہ وکھساں اپݨے چݨیاں دی صورت حال تے اس توں بعد بہت ہی خوبصورت تے انشاءاللہ ہݨ کیمرہ مین دکھاسی ٹبے تے ٹبے توں بعد جناب کہ ٹبے نت نت نہیں ہوتے، کدے چݨے چݨے وغیرہ بیت۔ انشاءاللہ بھائی جان ساݙے کول ایسا ولاگ نہیں ہوتا جیڑھا روزانہ بنا پیش کرتے ہیں۔ انشاءاللہ زبردست ساݙی ریکویسٹ ہے کہ بھائی جان جلدی جلدی کریسو، ساݙے چینل نوں سبسکرائب کریسو تے انشاءاللہ ولاگ دی سٹارٹ کریسوں۔ ماشاءاللہ ہݨ پہنچ آئے اساں اپݨی جگہ تے، تے ہݨ چلدے جاندے ہیں۔ اللہ خیر کریسی۔ بھائی جان پریشان نہیں تھیوݨا، گھبراوݨا نہیں۔ بھائی جان جلدی جلدی کیتا کرو یار، سپورٹ کیتی کروسو۔ ماشاءاللہ چݨے دی کیا صورت حال ہے، بہت ہی اچھا تے بہت ہی خوبصورت ہے جناب۔ کیا دیاں ہیں چھولے، چھولے وساں، چھولے چیک کریسوں، چھولے توں بعد انشاءاللہ کوئی کل the tool اچھا ہے تو اچھا ہویا تے انشاءاللہ تہاݙے کوں سامݨے پیش کریسوں۔ ماشاءاللہ بہت ہی اللہ سائیں انہاں رنگ لاوݨے تے انہاں دے صدقے اساں وی ہوݨے، رب صدقے پنج تن پاک دا ݙیوݨے، اساں ضرور کھاوݨے تے انشاءاللہ۔ چیک کر سکتے ہیں، بہت ہی خوبصورت سیر ہے۔ اڄ دا ولاگ ہے جناب تھل کی سیر، بہت ہی اچھے تے بہت ہی دوست جیڑھے بھائی جان ویکھݨ والے ہیں، بالکل آئیں، تھل کی سیر چیک کریں اور بہت ہی لطف اندوز ہوئیں۔ بے شک میرے نمبر سے رابطہ کر، جلدی جلدی کرے آئے، ملک مشتاق حسین ولاگ نوں سبسکرائب ضرور کرے آئے۔ Thank you very much. اگلی ویڈیو کا انتظار کرنا ضرور۔